میݙے ٻچے کوں پیسے ݙینے، میݙے ملازم میݙے ٻچے۔ میݙی دھی دعا کیتی، اللہ دا چٹا پئے، مونڈھا چٹا پئے، اصلا مونڈھا چٹا پئے۔ کپڑے پا کے۔ گھروں سارے ہن۔ گھر ٻار ٻہاریاں ݙیندے کھڑے ہن۔ تریمتیں کوں آنی پچھن ساری وستی ہے۔ میݙی گھر والی دے ٻاہروں بے ہوش تھی تے دیاں سٹنے کوں۔ میݙے پوتے کھڑے ہن۔ میں کوں کھیلی رہ ڳئے ہن۔ سارے گھر دھاڑ مخلوق ݙیکھݨ والی ہے۔ پورا علاقہ ݙیکھݨ والا۔ میݙے پوتے کھڑے ہن، میݙے ساتھ۔ اے امیر لوک ہیں۔ لوکوں کتنے نوار دڑکے نے لگا، لوکوں گھر گھلے سوں، گھروں گھلے سوں۔ اے میݙے ٻچے کوں اٹھ جواناں کٹا ہے، وہی ہک سنگا دیا پایا گا، میں جتھاں جاں میں کوئی چا کے بلن جان لو۔ اے میݙے شہزادے پہ سائیں گݙی جاؤ، سائیں پہ جاؤ، کوئی چا پکی جانے۔ پنجا بندہ، پنجا بندہ۔ میݙے ٻال گھر کھڑے ہوندے، ٻہاریاں دے لکھنا روٹیاں کھاندے پئے ہن۔ میں تاں غریب ہاں، امیر ہاں، ساݙی کوئی نہیں سݨدا۔ اساں پولیس کوں کتنی دفعہ اطلاع کیتی ہے، پولیس نہیں آئی ساݙو۔ اڄ اساں گھنٹہ تھی ڳیا، بند تھی ڳیا۔ گھنٹہ تھی ڳیا، اساں پولیس کوں فون کیتی کھڑے ہیں، اڄاں نہیں آئے۔ میݙے معصوم پتر ہن، انہاں کوں کٹ سٹن ہے۔ کہیں دا ٻانہیں توڑے نے، کہیں دے ݙولے توڑے نے۔ وہ بیان ݙے بھائی۔ دیوے نے منہ کر۔ اے رے میݙے پتر کھڑن سارے۔ اے ماں دے نال نال جیڑھے ٻیٹھن پئے۔ میں تاں سوئی رہا۔ اے شہر ہونے، اے شہر ڳئے ہن۔ اے شہر ہونے، کتھاں کٹن، ہک ہک 10 بندے کٹݨ والے۔